Je fais on est le 26 juillet 2022. Donc, tu as dit que c'est un autre démarre directeur. Mais je me suis dit que je suis toujours sur le terrain. Je suis toujours sur le terrain. C'est dommage, la rame, parce que les gens te suivent, qu'ils te partagent, qu'ils sont directs dans la politique, dans la religion, dans les blagues, au monde et le sport. Donc, à ton nom direct, ça va me donner à deux personnes. أكيد يسويفينا بكتو ما راس بقارة سيزيك مين من بيرسونس تخمان ديريكت مي ذين سي دوماج وأخد من السبور وتنكوراجين وتموتيفينا راه وتوريونتينا راه لي جون ويا نخدم السبور نزران سبور يجوا رول تا تريس امبورتون اما ليفان قران اما نيمبورت كي راج يورش سوا لي زيتود نال السبور ما كان نوضع سويت ذاين أنت ولي لي ديريكت راشي ثلاثة تمسك كمان كي يوند ديال بنيوان أزكي ناس دا ريبونديس لا سيت سويت راشي أنت تنكوراجين أتبارتاجين فرحان دونك سولفت أنا هيمي وقلت لك خدمة سبور جو تنكوراج الفو تونير بون شونس Yeah.